السلام عليڪم ممن سنڌي مٺو روالا موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آهي پرخلوص دل عزت احترام ڪرڻ گهرجي انسانيت اخلاق پيار محبت سان ڳالهائڻ گهرجي واھ ڪنهن خوب چيو آهي پرخلوص دل عزت احترام ڪرڻ گهرجي انسانيت اخلاق پيار محبت سان ڳالهائڻ گهرجي وڃائڻ حاصل ڪرڻ محبت ڪونه ٿيندي آهي محبت ڄڻ فلسفو آهي محبت محبت آهي وڃائڻ، حاصل ڪرڻ محبت ڪونه ٿيندي آهي. محبت ڄڻ فلسفو آهي، محبت محبت آهي. ادب هوندو آهي، احترام هوندو آهي، هڪ ٻين جي ڏک سک ۾ گڏ رهڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي. پرخلوص دل عزت احترام ڪرڻ گهرجي. انسانيت، اخلاق، پيار، محبت سان ڳالهائڻ گهرجي. محبت، توجه، احترام ئي ڄڻ تي بيٺل هوندي آهي. احترام هڪ محبت، توجه، احترام تي ڄڻ بيٺل هوندي آهي. احترام هڪ اهڙو قدم آهي جو ڄڻ هزارين ميل اڳيان هوندو آهي، اڳيان ٿيڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، پرخلوص دل عزت احترام ڪرڻ گهرجي. انسانيت اخلاق پيار محبت سان ڳالهائڻ گهرجي. شڪوا ڪريون ته ڪنهن سان ڪريون اي غم. شڪوا ڪريون ته ڪنهن سان ڪريون اي غم. تقريبن اسان سان کيڏيو گهڻي وڏي احترام سان آهي ائين دل آزاري بيزاري نه ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي. پرخلوص دل عزت احترام ڪرڻ گهرجي. انسانيت اخلاق پيار محبت سان ڳالهائڻ گهرجي. عظمت فضيلت ۽ برڪتون مبارڪ هجن جيڪي ٻين جي راحت جو سامان ڪندا آهن. عظمت ۽ فضيلت ۽ برڪتون مبارڪ هجن جيڪي ٻين کي ٻين جي راحت جو سامان ڪندا آهن. الله رب العالمين الرحمان الرحيم انهن لاء رحمت جا دروازا کولي ڇڏيندو آهي. ان ئي مهربان جي مهرباني آهي. واهه ڪنهن خوب چيو آهي. پرخلوص دل عزت احترام ڪرڻ گهرجي. انسانيت اخلاق پيار محبت سان ڳالهائڻ گهرجي. يا الله رب العالمين ڪريم الرحمان الرحيم سڀ ڪنهن پنهنجي پنهنجي چاهت نصيب فرمائي. رزق روزيء جي نعمت سان مالا مال ڪري، شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون يا الله رب العالمين تون پناهه ڏي. يا الله رب العالمين ڪريم الرحمان الرحيم سڀ ڪنهن پنهنجي پنهنجي چاهت نصيب فرمائي، رزق روزيء جي نعمت سان مالا مال ڪري، شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو، تون يا الله رب العالمين تون پناهه ڏي. آس اميدون پڄاء، مٺوء جون مطلب نيڪ مقصد حاصل ٿين، هن ئي دنيا ۾ خوشحالي عطا ڪر. واسطي محاب رحمت العالمين جي نصيب ڀاڳ مقدر ڀلو ڪر پنهنجن پيارن جي دعا قبول ڪندو آهي الله رب العالمين الرحمان جي ان جي نعمت رحمت گهرجي واهه ڪنهن خوب چيو آهي پرخلوص دل عزت احترام ڪرڻ گهرجي، انسانيت اخلاق پيار محبت سان ڳالهائڻ گهرجي.